عليكم ورحمة الله وبركاته. شلونكم؟ شو أخباركم؟ إن شاء الله تكونوا بخير يا رب. حبايب قلبي، بصراحة امبارح جاني بالكومنتات تعليق إنه هاي الثغرة مش مضبوطة، ونحن طبعا نروح ندور على مشاهدات، وبعد ما أن نجي نشيل من المزرعة ندخل عليها بجهاز ثاني ونرجع بنعرض من أول وجديد. مشان ما أطول عليكم بالشرح فاليوم راح أرجع أعيد الثغرة، نحن وياكم راح نعيدها سوا. أول شي هلق أني ما عندي جهاز ثاني. ثاني شي هلق كل اليوتيوبرية على عيني وراسي، وبس أني بحكي عن حالي. أني بصراحة هلق لحد هسه ما عم باخذ، مش مشترك بالربح باليوتيوب، لأنه مثل ما بتعرفوا إنه لازم أول شرط من شروط الربح باليوتيوب لازم يكون عندك 1000 مشترك، وإن شاء الله بإذن الله، وبهمتكم غوالي، رح نوصل للألف مشترك، وراح نطلع كمان. فهلق راح أعيد الثغرة على مزرعتين، راح أعمل ثغرة منتجات وثغرة منشار، راح نسويها قدامكم وراح نشتغلها سوا. واللي عنده أي استفسار وعنده أي سؤال واللي بحب يتعلم أني جاهز. تمام غوالي. فهلق راح نروح على المزرعة اللي كنا عارضين فيها امبارح، طبعا بعدهم موجودين، وراح أعرض بمزرعة ثانية منشان ما يقول لي ليش أو كيف. هدول هن غوالي بعدهم موجودين من امبارح، طالعين من المزرعة من الثغرة السابقة. وراح نروح نحط بمزرعة ثانية كمان ونرجع نعمل ثغرة من أول وجديد. هلق جينا على هاي المزرعة، راح طفي النت ادخل المتجر، شيل أول صندوق، انتظر عليه شوي. راح شيل الثاني كمان، عد للخمسة للستة، ارجع شيل منتجات، حول وشغل الانترنت. وحبايب قلبي، أنا قلت لكم أي شي بتحتاجوه أنا جاهز وبالخدمة، بس اكتب لي بالتعليقات، أو إذا ما عرفت تضبط الثغرة اطلب خاص، ومن عيوني الثنتين راح أعطيك التليجرام وراح بثلك شاشة وعلمك عليها انت تشتغلها بإيدك، منشان ما تقول لي والله أنت غشاش أو أنت، مثلا، أو الثغرة مثلا ما عم تضبط معنا. شلنا من أول مزرعة، خلينا نروح على شي مزرعة ثانية ونورط. راح أدخل هون بما يكونوا طلعوا هذوك، راح أجي أسوي على الثغرة هاي شباب المزرعة. راح أعرض فيها أول شي 40 صندوق من الصومعة أيا كان. صح بده يطلع فيديو شوية طويل بس مو مشكلة. راح أعرض منتجات. راح أحاول خليهم من نوع واحد أو من نوعين، ويكونوا مش موجودين عندي بالمزرعة اللي راح أشيل فيها. هلأ راح نعرض، هي عرضنا كعكة الجزر وفطيرة مقلية. هاي هيك عرضنا مية منتج وأربعين من الصومعة. راح ارجع احول عاد على مزرعة اللي بدي اشيل فيها. يا غوالي، فطيرة مقلية. هلق كعكة الجزر عندي 18، تمام، وفطيرة مقلية عندي 11. راح نروح على المزرعة اللي عرضنا فيها، كان مستواها 27. تمام، هاي المزرعة غوالي. راح نطفي النت، ندخل المتجر، نشيل أول صندوق، ننتظر عليه، نعد لل10، ناخذ ثاني صندوق، بعدين نشيل منتجات، نحول، نشغل النت. عاد هي المزرعة اللي جينا، اللي أخذنا منها منشار أول شي شباب، لحاله جابنا عليها. هاي المزرعة اللي شلنا منها أول شي منشار مثل ما انتم شايفين، كلهم طالعين بالمتجر. وهلأ رح نستنى شوي على المزرعة هذيك، ورح ندخل على متجرها ونشوف. وهاي المزرعة، رح ارجع اعيد عليها الثغرة كمان، وان شاء الله اللي كاتب بالتعليقات هيك ان شاء الله يكون عم يشوف المقطع. راح اشيل اول صندوق، انتظر شوي، راح اشيل الثاني. هلق بشيلهم، بحول، بشغل النت. راح انتظر شوي هون. عمل ولا ما عندك؟ ما عندك. طبعا نحن بننتظر شوي بس منشان يطلعوا اللي بالمتجر، مش مشان نحن نروح من جهاز ثاني ونعرضهم. تمام غوالي. هلأ راح اروح على المزرعة 27 اللي عملنا منها المنتجات، بس قبل خلني افرجيكم هون. صار عندي 71 فطيرة مقلية من اصل إحداعش وثمانية وخمسين، كعكة جزر. تمام. هلأ راح نروح نشوف شو طالع عنا منهم. رايح اول صندوق بس. تمام غوالي. هاي مثل ما انتم شايفين طلعوا معنا المزرعتين. اول مزرعة طلعوا كلهم، ما راح منهم شي. المزرعة الثانية راح منهم صندوق. وهيك حبايب قلبي عملنا الثغرة وشفناها، وإن شاء الله تكون عجبتكم. عندك أي استفسار أي شي بس خليلي بالكومنتات، وإن شاء الله نقدر نرد على جميع التعليقات. طبعا أني أي شي بشتغله قدامكم أو أي ثغرة بعملها مش مضموني 100%. إذا ما كانت مضموني 1000% ما بجي بنزلها وبتعب حالي وبعمل فيديو وبسهر أحيان لأي ساعة بالليل مشان إني أعمل فيديو، ما إله أساس من الصحة. إذا ما كانت ثغرة مضبوطة ومضمونة أني ما بجي بنزل لك إياها على اليوتيوب. أني بالنهاية، ملخص القناة لمني الكل يتعلم. أني بدي أعلمك، ما بدي إياك تشوفه بس. فحبايب قلبي بتمنى منكم دعم ولايك واشتراك، تفعيل زر الجرس اللي مش مشترك، ودمتم سالمين يا رب.